اڙي مان ڪجهه نٿو ٻڌان، هاڻي جو هاڻي جڳهه خالي ڪرڻي پوندئي. ڪرائيدار پورهيت عرض ڪندي چيو. سائين ائين نه ڪيو، ابا منهنجا ننڍڙا ٻچڙا آهن، مان ڪاڏي ويندس، ڪو مٽ مائٽ به ڪانهي. اهڙي ڳالهه تي ويتر ڏمرجي مالڪ مڪان کيس چوي ٿو، تنهنجي ٻچن سان مان ٻڌل آهيان ڇا؟ مون کي ڪرايو گهرجي ڪرايو، سو به هاڻي جو هاڻي. سائين خدا جو خوف ڪيو، توهان پاڻ ٻچڙن وارا آهيو، مون کي ٻيلي ٿورو وقت ڏيو. مالڪ مڪان پنهنجي ضد تي قائم رهندي ۽ ڌمڪي ڏيندي چويس ٿو، ٽن مهينن کان تنهنجي اها ئي ڪار آهي. مان هاڻي ئي پوليس ۽ پنهنجا ماڻهو ٿو گهرايان. پوء ڏسان ٿو تون ڪيئن نه ٿو جاء خالي ڪرين. پورهيت روئڻ هارڪو ٿيندي چيس، او سائين، وبا ائين نه ڪيو، ٻيلي ائين نه ڪيو، خدا کي مڃو. مالڪ مڪان ڪاوڙ ۾ ايندي پورهيت کي کڻي ڌڪو ٿو ڏي. ايتري ۾ هڪ پاسي کان هڪ شهري اچي کيس سنڀالي ورتو. اهڙي صورتحال ڏسي گهر جي مالڪ کان پڇي ٿو، خير ته آهي، ڇو پيو مسڪين کي دٻائين؟ گهر مالڪ کيس ٻڌائي ٿو، ادا، ٽن مهينن کان واعدا ٿو ڪري، پر مسواڙ ڏئي ئي نٿو. لکين رپين جي جاء هيٺان ڪيون ويٺو آ. ڀلا مان ڪهڙو ڏوهه ڪيو؟ اهڙي ڳالهه تي مسواڙي پورهيت ان شهريء سان مخاطب ٿيندي چوي ٿو، سائين، ڏسو نٿا مهنگائي هڻي ڪنڌ ڀڃي ڇڏيو آهي. مزدوريون ملن نٿيون. سائينء کي چوان ٿو، ابا رحم کائيندي ٿورڙي کڻي مهلت ڏيو. مان ڪٿان نه ڪٿان پئسا هٿ ڪري ٽڪي ٽڪي جو حساب ڏيندس. اهڙي ڳالهه ٻڌي گهر جو مالڪ ويتر گرم ٿيندي چويس ٿو، هان! تنهنجو مٿو خراب ٿيو آ ڇا؟ تون سمجهين ٿو ڪرايو ڦٻائي ويندين؟ ائين ڪو نه ٿيندو. مان هينئر جو هينئر پنهنجا ماڻهو گهرائي تنهنجا باقي ٽپڙ به ڪڍرائي ڦٽي ٿو ڪيان. ڏسان ٿو تون ڪيئن ٿو جڳهه ۾ رهين. ڪرائيدار پورهيت هٿ ٻڌندي چويس ٿو، سائين مان شريف ماڻهو آهيان. پنهنجن پراون جو ٺڪرايل آهيان. خدا کي مڃو ٻيلي، مون تي رحم کائو. سڄو لقاء ڏسندي شهري ماڻهو پورهيت کي آٿت ڏيندي چوي ٿو. بابا تون پريشان نه ٿي، ڪيترو ڪرايو رهيل اٿس؟ جنهن تي جاء مالڪ تڪڙ ۾ چويس ٿو، 65 هزار رهيل اٿس، 65 هزار! شهري کيسي مان پئسا ڪڍي جاء مالڪ کي ڏيندي چوي ٿو، سائين توهان پنهنجا پئسا وٺو ۽ هن کي ٻيلي تنگ نه ڪيو. ڏوهه توهان جو به ناهي، پر غلطي هن جي به ناهي. بس انسانيت ختم ٿي وئي آهي. جاء جو مالڪ پئسا ڳڻي ٿو ته شهري همراهه باقي بچيل پئسا پورهيت کي ڏيندي چوي ٿو، بابا سائين هي پئسا تون رک ۽ جيڪڏهن مزدوري نه لڳئي ته ريڙهو ٻيڙو وٺي هلاء. پورهيت شهريء کي تمام گهڻيون دعائون ڏئي ٿو ۽ شهري به آٿت ڀريو هٿ سندس ڪلهي تي رکي موڪلائي نڪري ٿو. اڳيان وڌي ٿو ته فون ٿي اچيس. سلام دعا کان بعد چوڻ لڳو، سائين معاف ڪجو مان هن ڀيري عمري تي ڪانه هلي سگهندس. نه نه سائين نه اهڙي ڳالهه ڪانهي انشاء الله ٻئي دفعي ضرور هلبو. ها ها سائين ها بس نصيب جي ڳالهه آهي. ائين چئي شهري فون بند ڪري اڳتي وڌڻ لڳو.